اے درگت ءَ مارا گوادر ءِ رپورٹر شریف ابراہیم ءَ جوائن کتگ۔ جی شریف، مارا سرپدی بے کہ گوادر شہر ءَ چیکا گھنٹہ لوڈشیڈنگ بیگ ءَ ءُ مہلوک چی حساب چی وڑا تکانسراں؟ گوادر ءَ لین لوڈشیڈنگ ءَ مردم سک باز تکانسر کتگاں ءُ گوادر ءَ کل چار پیڈراں کہ اشانی مختلف اوقات ءَ لوڈشیڈنگ کنگ بیگا ایں، مختلف پیڈراں 8 ءَ چہ 9 گھنٹہ بجلی ءِ لوڈشیڈنگ بیگا ایں۔ وہدے کہ لوڈشیڈنگ ختم بیتیں ءُ باید ءُ ہمشیں کہ لین مرواں، بلے پدا ہم لین رونت ءُ کاینت ءُ ہمے بار بار لینانی روگ ءُ آیگ ءَ بلب بہ باں، ٹی وی یا فریج ہم سوچنتیں ءُ بار بار روگ آیگ ءَ چہ ٹرانسفارمانی لنک ہم سدگ ءُ کپگ ءَ انت۔ تو ہمے ہاترا لین ءِ وولٹیج کم ءُ بار سک تیز بنت، جو کہ نقصان بھی ہم سبب جوڑ بنتیں۔ ءُ اگاں ما بچاریں کہ گوستگیں روچاں ہم مکی مسجد گوادر دیما ہمے یک ٹرانسفارمرے بار بار ہمے اسپارکنگ ءِ وجہ چیں تو ہما دکان سرا کپتگ ءُ دکان بھی ہمشاں ستکگ ءُ پر بیتا۔ لین ءِ سبب ءَ دکاندار، کارباری اثرات ءَ چہ ابید کہ اسپتالانی تہا ہما مریض کہ استاں، آ لین ءِ نہ بیگ ءِ سبب ءَ چہ باز تکانسر بنتیں۔ اور دومی نیمگ ءَ اگاں ما بچاریں کہ تار کہ جو لگتگاں آ وہد ءُ ہما قدیمی تاراں کہ آ برداشت نہ کنگ ءِ سبب ءَ او کپگ ءَ انت۔ اور دومی نیمگ ءَ ما بچاریں کہ گوادر شہر ءَ کہ 100 میگا واٹ بجلی دئیگ بیتا، باید و ہمش انت کہ ادا لین 24 گھنٹہ و مرونتیں، بلے دومی نیمگ ءَ واپڈا ءِ ذمہ دارانی ہم ہمے گوشگ انت کہ مردمانی نیمگ ءَ بجلی بل ادا کنگ نہ بیگا انت تو مردم وتی بجلی ءِ بلاں پہ وقت جمع بکننتیں اور واپڈا ءِ گوما تعاون بکننتیں تاکہ لوڈ شیڈنگ ءِ دورانیہ کم ءَ چہ کم بیت کت کنتیں۔ جی، جی، باز منوار شریف ابراہیم، تو مارا سرپدی دات کہ گوادر شہر ءَ 8 گھنٹہ لوڈ شیڈنگ بی ءُ آئی ءَ ابید ہم لوڈ شیڈنگ بوگا ایں ءُ نزیکیں روچ ءَ واقعہ ہم بیتگا۔ ہمے وڑا بلوچستان ءِ جدا جدائیں شہراں لوڈ شیڈنگ ءِ سلسلہ برجاہ انت۔